تلاوة وقيام رمضان. يبرشندي سما برشندي تيانا البانور بتجنيت. السلام عليكم ورحمة الله وبركاته. فلم دريمة ظل عبراتي تكون بتم الله سبحانه وتعالى صلوات ذا سلامة وبنغ أميرنا عليه السلام لازر ذا موترا تندروها مسلمون بتموي تشعين ترمزانة ذا لوتن بريو سي الله تيعو لتساي أجرين ذا تيعو براني تجيثا بونت ذا ويبرا تحيري ذا تحلال ذا تيعو فول تجيثا مكاتر ذا الله ناي فول تجيثا مكاتر تشيكين عبو جاد جرد جذ فيتت براند اكتي موي تشعيد ذا تبكور ترمزان الله يشكر بليفت. السلام عليكم ورحمة الله وبركاته. Uroj që kjo muaj i bekoj Ramazanit që të muaj pasit e mështires për gjithë qytetarët Republikës e Kosovës në veçanti për vëllezërit tanë në Siri që kjo muaj të gëzojnë fitore dhe lirinë të rëtë shumë pritur çdo puni për këtë njeriut përveç agjerimit. Agjerimi është imi dhe unë për të shpërblej.